ماڑے چینل کی سبسکرائب کری کنو، بیل آئیکن کی دبائی چھوڑو کہ تساں کی ماڑے ویڈیو نی اپڈیٹ ملنی رہے۔ السلام علیکم، ویلکم ہے تساں ساریاں بھیناں بھرا کی کوکنگ وتھ پٹھواری کچن۔ اج اساں بنان لگے ہاں پھمکی نا حلوہ، جس کی اساں آخنے آں پیٹھا، اس نا حلوہ بناساں۔ تے تساں کی دساں کس طرح بنائی نا، تے اس نے کیڑی کیڑی چیز پینی۔ ہاں جی، تکنے ہو تساں ماشاءاللہ، اساں ہن جیڑا پمکن ہے، پیٹھے کی اساں جیڑا میش کری کندا، مثلاً کہ اس کی اساں پیوری بنائی ہے۔ تے ہن اس نے رکھی اوڑیا گیسا پر۔ تے ہن اس نے اساں بائی کنساں تقریباً چار سبز الائچی، انہاں نا منہ کھولی تے اساں بائی کنساں۔ تے اساں تاں بنانے پے آں، اساں ہے چلو ماشاءاللہ سردیاں آئی گئیاں تے پیٹھے نا جیڑا حلوہ آ، او بڑا مزے نا ہونا۔ تے پاکستان کھائی نہ سی، بنانے ہونے سے۔ تے امی اور تے اساں کھانے ہونے سے ماشاءاللہ۔ تے اساں وی ایہہ سوچیا چلو اج سردی وی ہے تے اپنے بھیناں بھراں کی دسیا پیٹھے نا حلوہ تے کس طرح بنائی نا۔ تے اس نا بڑا مزے نا ہونا، اے ٹیسٹ ہونی اس نی بڑی، ایک بڑا سوادہ نا ہی ہونا ہے۔ تے ہن اساں اس کی جیڑا مٹھے گیسے پر جے فی الحال رکھی کندا، تے تھوڑی دیر اس کی رکھساں، جے جیاں ذرا کہ اپنا پانی چھوڑسی، تے پھر اس نے وچ اساں جیڑا نا چینی وچ ایڈ کرساں۔ ہاں جی، اساں تکنے ہو کہ ماشاءاللہ، ماشاءاللہ، حوالی اس کی آئی گئی ہے۔ تے ہن تھوڑا جیہا اساں اس نے تقریباً ایک گلاس بس اساں اس نے پانی کہ تھوڑا جیہا مزید جیڑا نا اے اور گلی جائے۔ جی، ہن اساں اس کی تھوڑا جیہا پانی بائی کندا تقریباً ایک گلاس اک۔ تے ہن اساں اس کی تھوڑا جیہا مٹھے گیسے پر اس کی رکھی اوڑساں کہ ذرا جیڑا نا اور گلی جائے۔ جسلے اس نا پانی تھوڑا سکی رہیا تے پھر اساں تساں دساں اگے کہ اگے اساں کیا کرنے ہیں انشاءاللہ۔ ہاں جی، اساں تکنے ہو کہ ماشاءاللہ پانی اساں نا جیڑا پیٹھے چ بہیا سا سکی گیا۔ اساں نے تقریباً 25 منٹ لگے۔ تے ہن بان لگے آں چینی۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ چینی اساں چائی گھندی اتھے 1.5 کپ۔ تے اے تساں اپنی مرضی نے مطابق تھوڑی زیادہ کری سکنے ہو۔ تے جے تساں کی زیادہ پسند ہے، تساں زیادہ بائی سکنے ہو۔ جے تساں کی تھوڑی پسند ہے، تساں تھوڑی بائی سکنے ہو۔ تے ہن چینی کی بائی کندا وچ ہن اساں اس کی تھوڑا مکس کرساں۔ تے نال ہی اساں جیڑا اتھے ایڈ کری کنے آں گھیو۔ تے گھیو اساں چائی کندا اتھے دیسی۔ تے اے وی 1 کپ جیڑا نا اساں وچ اتھے ایڈ کری کنساں۔ بسم اللہ۔ تے اے وی جیڑا تساں نا اپنی مرضی نے مطابق آ، زیادہ تھوڑا کری سکنے ہو۔ تے اساں تے فی الحال پورا کپ ہی جا بائی اوڑیا۔ ہن جسلے اے سکسی تے پھر تکنے آں نا کہ کیا کچھ وی ہوسی خیری نال۔ یہ کہ پھر جسلے اے گھنا ہوسی نا، تے پھر پمکن وچ جیڑا نا اے پیٹھے وچ اے سوس ہوئی جاسی۔ تے پھر پجسی وی تاں ہی نا، تاں واسطے اجے فی الحال اساں 1 کپ بایا۔ جے ہور ضرورت پئی گئی تے پھر ہور باساں، تے فی الحال تے اساں اجے اکے کپ بایا۔ تے ہن اساں اس کی بائی کندا لائی تے ہن اساں اس کی تھوڑی دیر اس کی رکھساں تھالی پر دئی تے، تے پھر تساں کی ملنے آں بعد وچ، پھر تساں دسنے آں گیس نا پروگریس کیا ہونا انشاءاللہ۔ کیاں کہ چینی وی اجے اپنا پانی چھوڑسی نا، تے پھر تساں دساں اگے کہ اگے پھر کیا ہونا انشاءاللہ۔ ہاں جی، ہن تکنے ہو ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلے بلے ہن اس نا پانی جیڑا سکنا جانا، تے گیس اس نا مٹھا کرنے آں۔ تے تھوڑا جیہا اور اس کی فرق ہے کہ جے اس نا مزید پانی ہے وے۔ تے پھر اس کی جسلے اس نا پانی تھوڑا اور سکی رہیا، پھر تساں کی دساں انشاءاللہ۔ ہاں جی، تساں تکنے ہو ماشاءاللہ۔ اے ہن کیشو اساں چائی گھندے، اے تھوڑا جیہا اساں وچ ایڈ کری گھنساں۔ تے کھوپا، اے وی اساں تھوڑا وچ ایڈ کری گھنساں۔ تے اے تاں بان لگے نال پہلو کہ تھوڑا جیہا جیڑا نا اے سخت ہونے، تھوڑا وچ گلی جاسن۔ تے اجے اس کی مزید اساں بھنساں کہ اجے اس پانی جیڑا نا اس نا صحیح سکا کونی خیری نال۔ تے اجے اس کی فرق ہے تھوڑا۔ تے باقی نے جیڑیاں ہور چیزاں ہیاں، او پھر بعد وچ پاساں۔ تے ہن تساں تکنے ہو کہ ماشاءاللہ، ماشاءاللہ، پیٹھا اساں نا ماشاءاللہ تیار ہونا پیا۔ تے پانی اس تے ماشاءاللہ بہت زیادہ چھوڑیا سی۔ تے کیاں کہ میں اس کی بائی سی نا کہ پانی ماشاءاللہ، چینی جیڑی اساں بائی سی، اس وی پانی اپنا چھوڑیا، پیٹھا وی اپنا پانی چھوڑنا، اساں وی پانی تھوڑا بہت بایا سی، کیاں کہ بھئی پیٹھا جیڑا مزید گلی جائے۔ تے ہانڈی اساں تاں چینج کیتی ہے، کیاں کہ ماشاءاللہ سارا سکی گیا پیٹھا، تقریباً اے تھوڑا جیہا رہی گیا۔ تے ہن اس واسطے اساں فیر جیہڑا نا ہانڈی چینج کری گھدی ہے۔ تے اساں ہن فرائی پین بائی گھندا نان سٹک آلے چ۔ تے نالے ہانڈی جیہڑی ہے نا، او بہوں بڑی سی۔ تے فیر اس واسطے اساں آخیا چلو اس نکی وچ ہن بائی کے اس وچ اساں بھنی گھناں اس کی۔ تے ہن اساں اس کی مزید تھوڑا جیہا 5 منٹ، 10 منٹ اس کی بھنساں ہور۔ تے فیر اس نے تو بعد فیر اساں اس کی لاہی گھنساں۔ تے گھیو جیہڑا ہے اساں تھوڑا بایا، اوہے جیہڑے 1 کپ بایا سی، مثلاً پیالی جی اوہے ہی ہے، ہور اساں گھیو کونی بایا۔ تے تساں جیہڑا ہے گھیو جے نہ استعمال کرنا چاہنے تے تساں بٹر وچ وی بنائی سکنے ہو، کیاں کہ کئی اساں نے بھیناں بھرا کی جیہڑے انہاں کی گھیو نی جیہڑی ہے سمیل نہیں چنگی لگنی ہے، دیسی گھیو نی سپیشل۔ تے اس واسطے جیہڑا اساں بانے پیا تاں کہ تساں جیہڑا نا جے بٹر یوز کرنا چاہنے ہو تے تساں او وی بے شک کری سکنے ہو۔ تے اینی بٹر جیہڑا مرضی تساں نا دل ہے، بھاویں ویجیٹیبل آلا یوز کرو یا نارمل بٹر جیہڑا اساں استعمال کرنے ہو کھانے چ، جیہڑا مرضی او یوز کری سکنے ہو۔ تے اصل تے اس نا ٹیسٹ جیہڑا ذائقہ ہے، تے او تے ماشاءاللہ، ماشاءاللہ دیسی گھیو وچ ہی ہونا۔ تے کیاں کہ اساں تے پاکستان امی ہور جیہڑے بنانے ہونے سن، تے زیادہ تر دیسی گھیو چ ہی بنانے ہونے سن۔ تے پر اپنی اپنی چوائس ہے بندے نی۔ تے ہن تے تھوڑا جیہا ہور اس کی مزید 5 اک منٹ ہور بھنی گھنساں۔ تے فیر اس نے تو بعد جیہڑا نا، فیر اس کی لاہی چکیاں کہ ہن تساں تکنے ہو کہ ماشاءاللہ کہ ہن پیٹھے نا جیہڑا پانی جیہڑا آ، زیادہ تو زیادہ سکی گیا۔ تے ہن جیہڑا اے آ زیادہ ہن جیہڑا گھی اے ماشاءاللہ نکلی آیا۔ تے فیر اس کی لاساں، تے فیر اساں فیر دسنے آں کہ اگے اساں کیا کرنے آں انشاءاللہ۔ اساں تکنے آں کہ ماشاءاللہ 5 منٹ ہوئی گئے اساں اس کی بھننے آں۔ تے ہن اساں اتھا چائی گھندی ساوگی، تے اے اساں بائی گھننے آں۔ اے اساں دھوئی گھندی سی اگے پہلوں، تے پہلوں تاں نہیں بائی کہ فیر اے پھلی جانی ہے، تے اتنے بچے پسند نہیں کرنے۔ تے ہن اینڈ پر بائی ہے، تے بس ہن ذرا کہ چمچا مارساں، تے ذرا کہ اس کی لاساں جلاساں، تے فیر اس کی لاہی ہونے آں۔ بس ہن ہوئی گئی ہے ماشاءاللہ۔ تے ہن تساں تکنے ہو ماشاءاللہ، تکو نا سارا ماشاءاللہ جیہڑا گھیو اساں بایا سی ماشاءاللہ، ماشاءاللہ سارا جیہڑا نکلی ہے باہر۔ تے اس نا مطلب ہے کہ ہن اے ہوئی گیا۔ تے بس اساں ہن گیس کرن لگے آں بند، تے ہن اساں لاہن لگے آں، تے فیر اساں دسنے آں کہ اگے کیا کرنے آں۔ اس نے پر تھوڑا اساں بائی گھننے آں بادام۔ اے اساں تھوڑے جے پیٹھے سے تے گریٹ کری تے فیر اساں بانے پے آں۔ بس۔ ہاں جی، جے تساں کی اساں نی اج نی ریسیپی پسند آئی تے اس کی لائک کریا ہے، شیئر کریا ہے فیملی فرینڈ نال، تے بیل آئیکن کی ضرور دبائی چھوڑیا ہے کہ تساں کی اساں نی نویں ویڈیو نی نوٹیفکیشن لبھی جاسی۔ دعاواں وچ بہوں بہوں یاد رکھیا ہے۔ اسے نال اساں کی دیو اجازت۔ اللہ حافظ۔